مرچی 11 تاریخ تو یکے ماہ ایں۔ داؤد بلوچ وتی لوگا نشتہ۔ ہاں داؤد، تو نشتگے لوگا؟ جان ششتہ انو؟ ہاں؟ چون آپ سرد اتاں؟ ہاں؟ گپ جان۔ داؤد نشتہ، مرچی موسم ءَ گرگا ایں، موسم سک وش ایں۔ او ماہین ہم نکلا پیداک۔ ماہین، بیا باریں۔ ماہین پیداک ایں۔ انگت پیداک ایں؟ اچھا، اے ماہین ایں۔ ہاں، ماہین بیا باریں۔ ترا دستی گونا؟ چون موسم زن سرد ایں، منند ہمودا۔ داؤد کرا کم پشت رکھینس۔ پشت کنز ہما انگہ پشت، ماہین، ماہین دنا سردی انو؟ ہاں؟ بلے دا سرد ایں، ماہین دستی وتی آرتگاں۔ داؤد ترا دستی گونا تو؟ ہاں؟ او، سکا سرد ایں زانا؟ ہاں ماہین؟ بلیدہ بگو سرد ایں بھئی، ہر کس کہ بلیدہ کیت ایں، پہ وتا کوٹ بیاری گوں جمبراں چارے۔ او جمر بھی استیں۔ ماہین و داؤد نشتگاں۔ موسم سکا سرد ایں مئے نیمگا بلیدہ۔ ماہین و داؤد نشتگاں روچے سرا۔ ہاں ماہین، شما روچے سرا نشتگے؟ ہاں۔ داؤد تو بوٹ کجا گڑا؟ ہاں؟ نزانے؟